رب اولاد جي لاء سڪي موهيس، هڪڙو ئي پٽ ڏنوئي، اهو به نالائق ڏنوئي منهنجا مالڪ سائين. مان پوڙهو مڙس هن مهل جو ٻنين ۾ وتان ٿو رلندو، ڪم ڪار سنڀاليندو. هو منهنجي اولاد ته آهي، ڄڻ ڊي سي ڪمشنر جو پٽ آ نه، اهڙي اهڙي هوڏ سان ٿو هلي. او منهنجا رب تون انهي کي هدايت ڪر، مان انهي جو پيء آهيان، تنهنجي آڏو دعا ٿو گهران، منهنجا مالڪ سائين تون قبول ڪر، منهنجي انهي ڇوڪري کي ڪم ڪار جي لاء هدايت ڪر، منهنجا رب تون راضي ڪريس، تون مالڪ آن پوري جهان جو، منهنجا رب. توکي ئي پارت آ مالڪ سائين، منهنجو ڇوڪرو صفا بگڙي ويو آ، او منهنجا مولا. الله. ير وڃان ادي حيدر ڏي، پٽ به نڀاڳو ٿس، ساريون به تيار ٿس، هي لاڀ وجهي ڇو نٿو ڀائو مون ادي ڏي وڃان يار. ڇوڪري ته وڏو ذليل ڪيو آ مانکي، اڇي ڏاڙهيء ۾. مان وتان ٿو قرض پٽيندو، ڪم ڪار ڪندو، يا رب! السلام عليڪم يا علي مدد ادا. وعليڪم السلام مولا علي مدد ادا خوش آن. يار وعليڪم سلام ڪرين ٿو نه يا علي مدد به مزي سان ڪرين شمشير ڀائو توکي ٿيو ڇا آهي ڀاء. حيدر ڀاء سلام عليڪم ڪيوسي يا علي مدد ڪيوسي. پوء به يار تون صفا مونجهو آن. هيڏي آبادي خوبصورت ٿيو ٿي هيل تنهنجو ان به زبردست زمين ڪيو آ. مان يار کپايم ان پر سستو آ. بس اهو عمران خان آ سڀن کي تباهه ڪري آباد ڪري حڪومت نه بابا. هي ڏسين ٿو ڪپڙا ڌپڙا ٽوپيون ٺٺ ۾ آياسي پر تنهنجو يار الائي ڇو مونجهو آ. ادا مان انهي جي لاء پريشان آهيان هيل کڻت به گهڻي آ سيٺين کان انهن جا ريٽ به ڪونهن مار پوي انهي عمران کي نه سارين جا اگهه ٿو چاڙهي نه ڪنهن مزدور جي مزدوري ٿو چاڙهي صرف رڳو صرف پيٽرول چاڙهيون ويٺو آ نڀاڳو ٻيو ته وري منهنجو پٽ آ هڪڙو توکي پاڻ کي خبر آ نه. بس ڙي يار انهي پٽ جا ته اهي حال احوال ٻڌن انجي ڪري تون اڙي خير آ الله وڏو آ انشاء الله سڌرندو. تون ڀاء ماڻهو آ منهنجو ڀاء آ ڏک ماکي ٿو ٿئي يار. ماکي ته انهي پٽ نڀاڳو پٽ آ واقعي بس اٿئي به هڪڙو نه. ماکي ته انهي پٽ سور ڏنا آهن ادا. الله حيدر الله چڱائي ڪندو. مان ٿورڙو ٻه ٽي جريبين هنن مون چڪر هڻي اچان ۽ تنهنجو به ماشاء الله هيل گنج ٿيو آ مونجهو نه ٿي منهنجا ڀاء. اڙي ڀاء وابي جو پٽ آ ڏک مون کي ٿو ٿئي پر هيل آبادي گنج آ انشاء الله الله ڪندو اهو سڌرندو نڀاڳو سڌرندو اهو بابا ٺيڪ آ. دعا ڪجان ادا دعا ڪجان. دعا الله جي ٿي بس ادا مان هتو ٿي جا پئي ٻني کون پوء ملون ٿا هلون ٿا گهر ماني کائينداسين ٺٺ ۾ آبادي کائڻ ڏي ڪپڙا نٿو ڏسين. وڃ ڙي ادا وڃ، تون ته گهمي آ پنهنجي ٻني، اسان پنهنجي سورن سان هتي پٿر ڪيون ويٺا. بابا تون هن ٻنين ۾ سڄو ڳوٺ گهر ڳولي ۾ ڪاٿي به نظر نه آيو، هن ٻني ۾ ڇا ٿو ڪرين تون؟ پٽ ويٺو آهيان، رزق آ، الله ڏني آ، انهي کي سنڀالڻ، محنت ڪرڻ سان ئي ته چار ڪڻا ٿيا آهن بابا. بس خير آ بابا، مان کي 2000 کپن. پئسا پٽ ڪونه ٿئي. ڇا؟ پئسا ڪونه ٿئي. تنهنجي سورن، تنهنجي جوا، تنهنجي فعلن مون کي اهڙو ڪري ڇڏيو آ جو اڄ جمعي جو ڏينهن آ به مان ڦاٽل لٽن سان هتي ويٺو آهيان منهنجا ٻچا. بابا مان تنهنجو هڪڙو پٽ آهيان ۽ تو وٽ 2000 به نه آهن. خدا جو قسم آ پٽ مان وٽ رپيو به ڪونهي. اهو ادي جو پٽ ته ڏس سڄو ڏينهن ويچارو ڪم. ان جو نالو نه وٺ بابا. ان جو پيء سخي آ، تون سخي ڪونهين، هميشه ڀنڊر ٿي. هڪڙو ته تنهنجو پٽ آهيان، ڇا زندگي ۾ مان کي سک ڏنو اٿئي؟ بابا، هيڏي ڏس پٽ، الله تعاليٰ منهنجي ايڏي عزت رکي آ، تو هڪڙي جي ڪري مان ننڍي وڏي کي ايلاز ٿو ڪندو وتان، منهنجي عزت ڏي ڏس، ڪلهه رات به تون جيڪو آ تو ڪرڪيٽ ٽيم تي 1,05,000 هرايا آهن منهنجا بابا، اهي ماڻهو روز در تي ٿا اچن، مان وٽ ته ڪڏهن ڪي 30 روپين جي لاء به قرضي نه آيا هيا، تنهنجي ڪري مان سڀنن کي ٻانهون ٿو ٻڌان، ڪيڏي منهنجي بيعزتي ڪرائي ٿي ابا. هاڻي ڏيندين يا مان وڃي ڌاڙا ۽ ڦرون ڪيان؟ پٽ هيڏي ڏس، مان هي توکي پنهنجي پڳ پيرن تي ٿو رکان، منهنجا پٽ منهنجي. بس! هاڻي مان کي لڳي ٿو ته توکي مارڻو ئي پوندو، ڇو ته تون جيئرو رهندين نه ته منهنجي لاء وڏو نقصان ٿيندو. تو جي پيء زنده رهڻ سان مان کي ڪو به فائدو نه ٿيو آ، ڪو به نه. پٽ، رب جي ذات ڏاڍي ٿي. اها ڏسئي ٿي. او منهنجا مالڪ! هن کي اڳئين جهان ۾ ايڏو ته لوڙائجانء. بس تنهنجو انت آڻڻو ئي پوندو. ڇٽيو جان، هاڻي نه مونکي ڪير چوڻ وارو هوندو، نه ئي مونکي ڪو روڪڻ وارو هوندو. سڄو ٻني کپائي ڇڏيندوسانء. اڙي قادو ڇورا ڇا ٿو ڪرين؟ شمشير ٿو. اڙي ڇورا اڙي مارو اڙي مارو ڀاء ماري اڙي اڙي ابا دا ڀاء بجو ماري اڙي ڇوري اڙي ڪوئي آهي نه ادا ڀاء ماري اڙي ڇوري ماري ڀاء بجو. ڇا ٿيو ڇا؟ اڙي مارو ڪر ڪادو ڇورو ڀاء ماري بي مارو ٿاڻ ڀاء داڙي ادا مانجو هڪڙو ڀاء يار.